L A A R R G G E لرگی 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 مانا غٹا دے خودی تبو برباد مکلا تس خبری کے دس مطلب شورا دی پتا آگا سڑے دیول گواڑی آلا کا آگا سڑے ہونی سے جاتا چی سوئی نو سبق وایا کنا دی خواش مویم بگنا جی دیرہ تسوئی استاجی تی چی سوئی آگا باویم بلکول علیفو علیفو بی بی وایا علیفو وایا علیفو وایا بی وایا بی وایا پاکی موایا وایا پاکی موایا استاجی دمارور سبق سی وی کنا ماشومه ولی او اندا یو چه نسکی دته بوتل وایا بوتل سبق لگ دکی دوا او کا دوا کیا بلا سوچت کا اے دا ظالم زامنو دا سے درن جرگم کینا ولی دا کنا دا سے میں فلم جوڑ کھڑے دے دا مانزا ٹیم دے ساڑے پاسی چرتا مانزا تلات شی ستارا کیوں کہ ار وقتم دا گپونا لگا ولی دی مسلمان ما پر ریسٹورنٹ کی زان دا دے سی ویپ واغشتو آغلتا ولار دے و تاسو دلتا کی ناستی مر دا بیکارا گپونام لگا ولی دی دا دینام سا جوڑا نکڑا لہوری یالا کا دا پوڑری بار کا منا روزانہ رازی دور پہ ور کو ویشڑا نیکا کا سکا باڑ ما باڑا اڑوکی وغیرہ بھی سیخانی راوالا بچان